علوية مولاتي، اروح فدوة لتراب رجلي سيدتي. صحيح تقولي حسرة ابوك ما موجود، المحراب خالي، كله صح، على عيني وعلى راسي، بس علوية ابوك تشيع لو ما تشيع، علوية ابوك تغسل ما تغسل، علوية ابوك اندفن ما اندفن. يا بعادة الميت يحضروا لغلا، وحضراه جعفر الصادق، حضراه له علوية، حضراه. عادة الميت يحضروا لغلا. لا اريد تجاوبوني، انا هاي السنة سويتها بالبحرين قاموا يجاوبوني، شوفوا اريد الشطر الاخير الكل يجاوبني. عادة الميت قل لي يحضروا له هلا، يحضروا له هلا، والله هلا. شو يسوون من يحضرون؟ هذا جايب ماي ذاك يغسله. علوية هذا صار ويا ابوك الصادق، هذا جايب ماي، جاوبني، ذاك يغسله. علوية هذا جايب جفن ذاك يفصله. علوية هذا جايب جفن ذاك يفصله. وهذا صار ويا ابوه سيدتي. بعد علوية هذا يحفر قبر ذاك ينزله، هذا يحفر قبر ذاك ينزله. علوية آية عادل ما جروها بكربلاء. علوية آية عادة، آية عادة، آية عادة ما جروها بكربلاء، والله بكربلاء. علوية ظل 3 أيام ابن سيد الملا. علوية ظل 3 أيام ابن سيد الملا، الغسل دمه والجفن ذار الفلا. آخ يا حسين، آه يا حسين. علوية لا أريد أبكيك، أريد دمعتك تنزل، نزل لي دمعتك، رخصها. علوية أروح فدوة لتراب رجلك بنت محمد، أنت دم محمد بعروقك يسري، أنت عرض النبي، أنت عرض محمد، أنت عرض النبي. علوية مولاتي سيدتي فدوة أروح لك سيدتي مولاتي. أبوك أنت شفتيه من خلوه بتابوت وشالوه، شفتيه، شفتيه ابوك خلوه بتابوت وشالوه، تابوت وشالوه. علوية اكو صوت بيوم العاشر يصيح، هذا الصوت صوت زينب المظلومة. شي يصيح والله يكسر القلب هذا الشيء. تصيح خويا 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 خويا. زينب تصيح خويا خويا خويا، لا تابوت عندي ولا قبر محفور. ابو السجاد شلون اشيع اخويا؟ تابوت ما عندي، شلون اشيلك؟ خويا اول تابوت ما عند الحسين. الله اكبر يا اله، تابوت تابوت خويا، لا تابوت عندي، لا تابوت عندي ولا قبر محفوظ. بعد زينب شنو ما عندك؟ والله لا قبر محفور، لا ماي وسدر يا حسين، لا كافور. والله خويا لا ماي وسدر يا حسين، لا كافور. خويا كل شيء ما عنده ابو علي، شو اسوي لك؟ خل اقرا لك بيت الدعاء يا الله، بيت الدعاء اكسر قلبك بيه، خل اكسر قلبك بعد. زينب لما سقط الحسين جت تصيح خويا ابو علي وينه؟ اخويا وينك ابو السجاد؟ وصلت للحسين، قال لها زينب شلون اندليتيني؟ قالت له جيتك على ريحة الخوة، ما تدري الشمر بيا ايش سوى، مو ساطع علمتوني تلو. وصلت له ابو علي، شاف اخيته جاي، راد يوصلها رسالة، قام يحاكيها ما السمعة، يحاكيها ما السمعة ابو السجاد، ما السمعة ما السمعة. ايش سوت زينب؟ دنقت حتى تسمع. سمعته، صوته كان ضعيف ابو السجاد، سمعته، قامت. ايش سوت؟ هاي عند العرب صعبة، بس دول اللي كانوا يوم العاشر ما عندهم لا شرف ولا إنسانية ولا غيرة ولا حمية. تبا لهم، تبا لهم، تبا لهم حتى ينقطع النفس. قامت بنت محمد، خلت 10 أصابعها على رأسه، صاحت يا ناس درب المشرعة منين منين منين. دريت ايش قالها؟ ايش قالها يعني؟ يا ناس درب المشرعة منين، ولكم عطشان خي يا مسلم. والله يا انا بعيني لجيب الماي لحسين، يا انا ونه وياي، يا انا بعيني لجيب الماي يا يا لا يا حسين. إلهي وسيدي.